ڀتار فقير هڪڙي دفعي ڀت تي به ويو، ڪا شادي هئي ته پنهنجي گڏهه کي تيار ڪري سنج بنج وجهي ۽ هلڻ شروع ڪيائين ته گڏهه ويچارو ڀلڙو هو سو هلڻ ان ۾ هو ڪونه ڪو، هن وري سونٽي کڻي ان کي ٻه ٽي سٽڪا ڪڍيا، ٻه ٽي دفعا مار ڪڍيائين، نيٺ گڏهه ڏٺو ته هاڻي هي پوڙهو مون کي راهه گهران پيو ماري ته هن سان به اهڙي ته جٺ ڪريان جو هي به ياد رکي. سو گڏهه به اڳتي هلي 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 ڏٺائين ته هتي چڪڙ آهي ۽ پاڻياٺ آهي ۽ اتي مٽي به جام آ. سو اتي ورائي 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 کڻي هن کي پٽ تان هنئي وتايو فقير کي. وتايو فقير جا ڪپڙا ٻپڙا سڄا منهن مٽيء سان ڪچڙ سان اهڙو ته ٿي ويو جو سمجهه سڃاڻپ ۾ ئي نه اچي. اڃا گڏ.